بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ اساں سکھسوں نماز عید الاضحیٰ دا طریقہ، کیونکہ انشاءاللہ العزیز سنوار آلی ݙیہاڑ عید الاضحیٰ ہے، اور کافی دوست احباب دین دے مسئلے مسائل دے متعلق آگاہی نہیں گھندے۔ کوئی ڈرامہ ہووے، فلم ہووے، ٻڈھا توں ٻڈھا بابا ہے، قبر دے وچ لتاں وی ہوون تاں ول وی او کوشش کریسی کہ او ڈرامہ ݙیکھ گھنسی، قسطاں کہیں کولوں بھروا کے گزارا کریسی۔ لیکن دینی مسائل ہووے، عید ہووے یا نماز جنازہ ہووے، تاں مولوی صاحب عید دے اتے وی سمجھیندے کھڑے ہوندن تے نماز جنازہ، کئی جنازے پڑھدے، اس دے باوجود او سمجھیندن۔ ول وی عید الاضحیٰ دے وچ لوگ جیڑھے ہن او ہتھ ٻدھیندن اور نماز جنازے دے وچ ہتھ چھڑیندن کھڑے۔ اوندی وجہ کیا ہے؟ دین کولوں دوری۔ تاں میں بہتر سمجھے کہ عید الاضحیٰ دا طریقہ ݙس ݙیواں، تاکہ جتنے لوگ سݨسن اور عمل کریسن اور انہیں کیتے معاملہ حل تھی ویسی اور سارے کیتے او صدقہ جاریہ بݨ ویسی۔ عید الاضحیٰ ݙو رکعتاں ہن اور چھی نال زائد تکبیراں ہن جیڑھیاں واجب ہن۔ امام نیت سمجھیسی، نیت کرینا نماز دی۔ نماز پڑھݨ واسطے خدا دے ݙو رکعت نماز عید الاضحیٰ، عید الفطر ہووے یا عید الاضحیٰ ہووے، نال زائد واجب چھی تکبیریں دے۔ اور اگر امام ہووے تاں امام کوں تاں تقریباً امام جیڑھا ہے او ہر طرح نال خبر رکھدے، تاں پچھوں امام دے اللہ اکبر آکھݨی اساں۔ ہݨ اساں ہتھ ٻدھݨے۔ ہݨ ترے جیڑھیاں زائد تکبیراں ہن پہلی رکعت دے وچ ہن اور ترے تکبیراں بعد وچ ہن۔ پہلی رکعت وچ ہن، امام جیلے تلاوت کریندے، تلاوت توں پہلے تکبیراں ہن، ݙوجھی رکعت وچ تلاوت توں بعد ہن۔ ہݨ میں پریکٹیکل کراں تاکہ تہاکوں پتہ چل ونڄے۔ امام نیت کرݨ دے بعد جیویں کریسی نا، اللہ اکبر، ہݨ امام ہتھ ٻدھ گھنسی، تساں وی پچھوں ہتھ ٻدھ گھنن۔ تے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، تساں وی پڑھنے تے امام وی پڑھنے۔ اوندے بعد امام اللہ اکبر آکھسی، ہتھ چھوڑ ݙیسی۔ ول اللہ اکبر آکھسی، ہتھ چھوڑ ݙیسی۔ ترے تکبیراں تھی چکن۔ ول اللہ اکبر آہدے ہی نال ہتھ ٻدھ گھنسی۔ تلاوت کریسی، فاتحہ پڑھسی، فاتحہ دے بعد سورت ملیسی، رکوع دے وچ ویسی، سجدہ کریسی، ݙوجھا سجدہ، ول کھڑا تھی ویسی۔ یعنی پہلی رکعت اساں مکمل کر گھدی ہے۔ مکمل کرݨ دے بعد جیویں امام کھڑا تھیسی، پہلے تلاوت کریسی، پہلے تلاوت کریسی، تلاوت دے بعد ترے زیادہ تکبیراں آکھسی، ترے زیادہ تکبیراں آکھسی۔ جیویں اپݨی تلاوت مکیندا پئے تاں نال کریسی اللہ اکبر، ہتھ چھوڑ ݙیوݨے، ہتھ ٻدھݨے نہیں، یاد رکھݨے، ہتھ نہیں ٻدھݨے۔ اللہ اکبر، ݙوجھی زائد تکبیر، اللہ اکبر، تریجھی۔ ترے زیادہ تکبیراں مکمل تھی ڳئن۔ ہݨ امام اللہ اکبر آہدے ہی رکوع وچ ویسی پیا۔ تے مسئلہ جیڑھا ہے غور نال اور ول ول سݨ کے لوکیں نال شیئر کرو، خود وی سمجھو۔ ہݨ امام رکوع وچ ویسی، رکوع دے بعد سجدے کریسی، سجدے دے بعد قعدہ پڑھسی اور سلام پھریسی۔ سلام دے بعد جیڑھا ہے او خطبہ، خطبہ سݨنے، جس طرح اساں جمعے دے وچ خطبہ سݨدے ہیں، جمعے دا خطبہ پہلے ہوندے اور عید دا جیڑھا خطبہ ہے او بعد وچ ہے۔ میں امید کرینا کہ میرا انداز تقریباً ہر دوست کوں سمجھ آ ڳیا ہوسی۔ تاں پر شوق طریقے دے نال خود سمجھو اور لوگوں تک یہ ڳالھ پھیلاؤ تاکہ لوگ سمجھن اور عید اچھے طریقے نال پڑھن۔ جزاک اللہ۔